ماجد صمد لائن ءِ سرا موجود ایں، جو مارا مزید تفصیلات داں۔ جی ماجد۔ جی، اے گورنمنٹ گرلز ماڈل ہائی اسکول تربت ءِ کہ نودربر اے دگانی سرا درتکگاں، زہرشانی درشان کتا، کالج روڈ ءَ کہ ادا چاکر اعظم چوک گوشنتے، اے بند کتا، 2 کلاک آسی تک مسلسل ٹریفک جام بوتا۔ اے نودربر گوشگاتاں کہ مئے اسکول ءِ توکا کہ مارا 1000 کلدار باڑہ گرگ بوگا ایں بس ءِ، بلے تنی وھدی انگتا مارا ٹرانسپورٹ ءِ آسراتی دیگ بوگا نہ ایں۔ او میڈم ہمے گوشگا ایں کہ فیول ءِ مسئلہ ایں۔ نو نودربر ہمے گپ ءَ گوشگا اتاں کہ پیسرا مارا 500 کلدار گرگ بوتا و نو گیش کنگ بوتا، 1000 کلدار گرگ بوتا۔ حالانکہ سرکاری فنڈ دگہ بنت، کلکٹر بجٹ بنت، ایشی چہ باوجود مارا 1000 کلدار گرگا ایں، مئے فیول ءِ مد ءَ، باڑہ ءِ مد ءَ، ما گریبیں مردم آں و پدا زر ما دیگا ایں، ما اعتراض نہ کتا، ایشی چہ باوجود مارا ٹرانسپورٹ ءِ آسراتی دیگ نہ بوگا ایں کہ بس ءَ را تیل مان ایں۔ او نودربراں ایشاں چہ ابید یکے وا ایشی کہ ایشانی نودربراں مسئلہ بس ءِ تیل ءِ مسئلہ، دومی دگہ مسئلہ گوشگا اسکول ءِ دگہ بھی بازیں مسئلہ گوشگا اتاں کہ ایشاں کہ مئے اسکول ءَ لین ءِ مسئلہ استیں۔ او کہ مئے جماعت ہشتم ءِ کہ کلاس روم ایں، جماعت ہشتم ءِ کلاس روم ءَ چہ بگر دگہ اے دگہ باز کلاس روم ءَ پنکھا نیست، اگہ پنکھا استیں تو ہراب آں۔ او ورگی آپ ءِ ہم مسئلہ گوشتگ کہ ورگی آپ نیستیں تو میڈم ءَ کڈن کتگ کہ ہر کس لوگا چہ آپ بیارگ ءَ گون نہ بی اچانک ءَ۔ او کجام بھی وجہ چی، بلے پدا 100 کلدار فائن ءِ نام ءِ سرا مارا زر بیتیں۔ او ہمے گپ ءَ گوشگا اتاں کہ اسکول ءِ توکا کہ مارا وردی کہ اسکول ءِ وردی آں، او فائدہ ہمیش کہ ما گریبیں مردم ہر کس وتی حسابا کجا وردی بزوری بدوچائینی، بلے اے میڈم ءَ پابند کتگ کہ شما وردیانی واسطہ 700 کلدار ما شمارا بدیے۔ اگاں نو اگاں کسے ءَ را وت گد زورے وردی، آیانی کلر ءِ توکا کمیں فرقے بیتی، مارا 100 کلدار چارجز گرگ بیتی۔ او وردیانی صرف پشک ءِ 500، 700 کلدار مارا گرگ بوگا ایں۔ او نودربراں زہرشانی ءِ وھد ءَ اے ہم گوشتگ کہ کنٹین ءِ توکا ہما کہ کنٹین ءِ مردم آں، اے بدل کنگ بوتگ اَنت، دو نوجوان دارگ بوتگ و مارا ایشانی سرا اعتراض ایں۔ باید ہمیش کہ کنٹین ءِ توکا یک زالبول بہ بیت اور کسانیں گونڈو بہ بنت، تاکہ ما ایزی بہ باں و چیزے گرگ ءِ واسطہ۔ و آہاں ہمے گپ ءَ را گوشت دگہ، آہاں میڈیا گوں گپ جت، جنان ہمے گپ ءَ را گوشت کہ مارا کمو تشویش کہ بھی ہستیں کہ پدا ما نوں احتجاج کنگا ہاں، میڈم ءِ لہجہ کمو باز سخت ایں، پدا مئے گوما سختی مہ کتیں کہ کلاس ءِ توکا۔ و آہاں ایشاں چی ابید کہ ما جست کت شما احتجاج پرچا کن کتا، روڈاں پرچا در اتکگے، شما ڈار کتی مسئلہ پرنسپل ءَ را بگوشتیں۔ نو آ گوشگاں کہ ما پرنسپل ءِ کرا شتیں کہ ما وتی مسئلہ ءَ آئی ءِ کرا ڈسکس کنیں کہ ما غریبیں مردمیں، ما پیدل انچو دور ءَ روڈانی سرا آبادی ءِ توکا چہ ما شت نہ کنیں۔ گوشی کہ پرنسپل مئے گپ گوش نہ داشتہ۔ ما وتی گپ کنگ ءِ کوشش کتہ، گوشتی کہ شما بدتمیزی کنے، کلاس روم ءَ بروئے۔ ما مجبور بوتیں اسکول کہ ما روڈانی سرا انتظامیہ ءِ گونا تئی گپ بیتا، آیانا وتی موقف دیما داتا؟ جی، اسکول انتظامیہ ءَ آئی ءَ را ما جست کتگا کہ تو وتی موقف ءَ بدے، پرنسپل ءِ جند ماڈل اسکول ءَ آ گوشگا کہ ما میڈیا ءَ گوما ما گپ نہ جئیں۔ و مئے میڈیا ٹیم بھی باقاعدہ آئی اسکول ءِ دپ ءَ شتگا، حالانکہ اے ٹیم ءَ چھٹی بوتگا، بلے آئی ہمے بہانہ کتگا کہ او ما نوں میٹنگ ءَ آں۔ و رندا گوشتگا ایں کہ ما میڈیا ءَ گوما گپ نہ کیں، وتی موقف ءَ نہ دیں۔ رندے وھدے کہ ما اسسٹنٹ کمشنر کہ پدا احتجاج ءِ ساعت ءَ اسسٹنٹ کمشنر بھی موجود ءَ، ساعت ءَ چہ بعد گڑا پدا میڈم ءِ جند اتکگ اسکول ءِ پرنسپل، گڑا پرنسپل انتظامیہ و اسٹوڈنٹ ءَ گوں ہمے گپ کنگا ءَ گوشگا کہ منی کرا کلسٹر بجٹ ءِ زر اے سالی نیتکگاں، بجٹ نہ بوگ ءِ وجہ چہ ما بساں چلائت نہ کن کہ بلاہیں اخراجاتے۔ نوں اسسٹنٹ کمشنر ءَ گوشتگ، ٹھیک ہے، تو بساں چلائت نہ کنگ ءَ تو مارا پچا انتظامیہ ءَ را سرپد نہ کتا، اسٹوڈنٹاں تو ہزار ہزار کلدار گرگ ءَ، گڑا اے کجام مد ءَ خرچ بوگ ءَ؟ آ گوشگ کہ منا نہ پجگ ءَ۔ تو اے ردا اسسٹنٹ کمشنر ءَ و پدا اے فیصلہ کتگ کہ اسٹوڈنٹاں گوشتگ بس لوٹائینتگ کہ شما فی الحال بروئے، شما مستقل بس ءِ حل کنگ ءِ واسطہ و میٹنگ ایر کتگ، نوں میٹنگ ءِ توکا اے معاملہ گیشینگ بنتیں کہ و اے فیول ءِ مد ءَ اچ کہ زر کہ استاں کلسٹر بجٹ و یا کہ گونڈو گوشگاں کہ ما نوں 1000 کلدار دات نہ کنیں کہ ما غریبیں مردماں۔ اگاں ما باڑہ 1000 کلدار دات بکتیں و چہ ماہے گڑا ما پرائیویٹ اسکول ءَ ونتگ، ما سرکاری اسکول ءَ۔ بالکل تو صحیح گوشگ ئے ماجد، گڑا اسسٹنٹ کمشنر ءَ اے گپ کلیئر نہ کتگ کہ یک پرنسپل ءَ اے فرائض ءِ توکا یا آئی ءَ اے حق یا اے رائٹ استی کہ ابید نوٹیفیکیشن ءَ یا یک سرکاری نوٹیفیکیشن ء آ کوئی زر گیت کاں چکاں چے؟ جی، اے ردا چونکہ اے حوالہ گوشتگ ات کہ شما پرچا زر گرگہ ہے، او آ گوشگا کہ چونکہ مارا بس چلائینگی، سرکار ء نیمگا مارا بس دیگ بوتا، بلے فیول ء مدہ مارا الگ بجٹ دیگ نہ بوتا۔ نوں اگاں ما گونڈواناں زر مگریں، باڑا مگریں، گڑا بس ء جند ہم اوشتی، بس ء جند سڑیت ء ہراب بیتیں۔ نوں پمیشکا ما گونڈوانی سہولت ء واستہ ما کسانیں پیسے ایر کتا، باڑے ایر کتا، و ما بس ء چلائینگاں۔ البتہ اے ساعتا اے وڑیں ہچ وڑیں نوٹیفیکیشن نیستیں کہ سرکاری اسکولانی توکا چہ گونڈواناں باڑا گرگ بہ بیتیں یا بس چلائینگ بہ بنتیں۔ ظاہر سرکار ء وتی ذمہ داری ایں۔ یکے ایش گپ جند ایشی کہ پرنسپل اے گپ توکا ہچ وڑیں لاجک نہ، ایشی کہ منی کرا اے سال ء بجٹ منی کرا کلسٹر بجٹ نیتکا۔ اگر کلسٹر بجٹ نیتکا، پرنسپل ہیڈ ایں، آ بایدیں دگہ متبادل ذرائع آئی ء چشیں استعمال بکتیں، انتظامیہ را اپروچ بکتیں، و ڈسٹرکٹ اچی کہ ایجوکیشن آفیسر انفارم ایشی ء نہ کتا۔ حالا دیمتر ء اعلی عہدیدار انفارم چیا نہ کتگاں کہ جو بجٹ دیگ بیگ ء آ کٹگ ء، آ پورا نہ بیگ ء؟ جی، جی، ہمے سوال آئی ء دیما ایر کنگ بوتگ کہ شما و پرچہ انتظامیہ و ایجوکیشن افسر حال نہ داتگ کہ بجٹ مئے کر نیستیں، بس اوشتیتیں، گونڈوانی واستہ آیانی لوگ ء تک سر کنگ یک مسئلہ دیما کیتیں۔ نوں آئی ء یک ایش کہ اے حال نہ داتگ۔ و پہ دومی یک گپ ایش انت کہ پرنسپل اگاں بلوٹیتیں تو آ بجٹ و اگاں ٹھیک ایں، اے رندی لیٹ انت، ترا دیمے سال ء گوستگیں بجٹ، اے بجٹ رسنت انت، تو دگہ یک پمپ یا چی، یک دکان یا چی تیل تو عارضی طور زرت کتگ۔ نوں اے معاملہ سمجھانی اگاں پرنسپل ء جست کنے، پرنسپل موقف دیگ ء تیار نہیں، ظاہر ایں نودربر مجبور بنت۔ جو 1000 کلدار فیول ء واسطہ گرگ ء بوتہ نودربراں چہ، ایشاں ء کوئی واؤچرے دئیگ ء بوتہ کہ اے فیس پر کتہ کنوینس ء؟ یا ابید ء کوئی واؤچر یا ابید ء کوئی فیس ء سلپ ء بغیر ء انچو پیسہ زیرگ ء بیتہ؟ نا، اے وڑی ہچ وڑی سسٹم نیست ایں۔ ما نودربراں ہم جست کو، شما 1000 کلدار غریبی مردم ء، شما 1000 کلدار کہ دیگا ء، آئی شمارا پرچی چیزی دیگا کہ وقتی چیز تو اسٹوڈنٹاں 1000 کلدار اسکول ء نیمگا گرگ بوگا تاکہ ثبوتی چیز بہ بیتیں، پد جست ء پد بہ بی، کلسٹر بجٹ بھی رسگا، 1000 کلدار بھی رسگ، کجا کٹ بو۔ نودربر ہمے گپ گوشگا کہ اور نہ مارا کلسٹر بجٹ معلوم ایں، نہ مارا پرچی دیگ بوگا ایں، اور نہ کہ مارا اسکول ء توکا کسان کسان معاملاتانی سرا کہ 100 کلدار و پائن گرگ بیتیں، یک وردین سرا 700 کلدار گرگ بی، اے زرانی ہچ وڑیں حساب کتاب نیست ایں۔ ما نزاناں چون خرچ بوگا، کجام طریقہ خرچ بوگا، نہ کہ مئے پیرنٹس وتی کہ گپ کنت، آیانی ہم بھی اے گپ گیشینگ نہ بی۔ باز باز منتوار ماجد صمد، بیورو چیف کیچ ءَ چہ مارا تفصیلات دئیگ ءَ بوتگ۔ ہزار ہزار کلدار جو اسٹیٹ پرنسپل ءِ نیمگ ءَ چہ فیول ءِ مد ءَ زورگ بیگ ءَ اَنت، بلے نہ آئی ءَ کوئی ریسیپٹ، نہ کوئی پرچی، نہ کہ کوئی واؤچرے نودربراں دئیگ بیگ ءَ۔ آئی ءَ ابید ہم پدا بھی آیانا بس ءِ سروس دئیگ نہ بوگ ءَ، نہ آپ ءِ آسراتی است، نہ ہی آیانی کلاس رومزانی توکا فینز یا پنکھا استاں۔ اے وڑیں جو پرابلمز آں، اے اگر پرابلمز کوئی اسکول ءِ توکا کائیں، گڑا باید ایں کہ پرنسپل ءِ ذمہ واری و ہمے بیت کہ آ دیمتر ءَ نوٹیفائی بکنت یا جستے انفارمیشن بدنت کہ اسکول ءَ اے چیزانی لیک بیگ ءَ، بلے اے پہ مؤثر پیسہ زورگ اور پدا بھی آسراتی بھی نہ دیگ، اے گڑا کمو کوئسچنیبل ایں۔ ادا حالاں دیما بریں۔